پھر کے آ، آ صنم رائیگانی دا قصہ سݨو۔ آ صنم رائیگانی دا قصہ سݨو، نامکمل جوانی دا قصہ سݨو۔ آ صنم رائیگانی دا قصہ سݨو، نامکمل جوانی دا قصہ سݨو۔ ہک پراݨا جیہاں فوٹو ہے ٻٹوے دے وچ۔ ہک پراݨا جیہاں فوٹو ہے ٻٹوے دے وچ، ہک پراݨی نشانی دا قصہ سݨو۔ مہربانی کے، ہک پراݨا جیہاں فوٹو ہے ٻٹوے دے وچ، ہک پراݨی نشانی دا قصہ سݨو۔ لاش جیندی ہے پکھے تے لڑکی کھڑی۔ انتہائی توجہ چاہساں کہ لاش جیندی ہے پکھے تے لڑکی کھڑی۔ لاش جیندی ہے پکھے تے لڑکی کھڑی۔ آ اوں لڑکی دیوانی دا قصہ سݨو۔ لاش جیندی ہے پکھے تے لڑکی کھڑی۔ لاش جیندی ہے پکھے تے لڑکی کھڑی۔ آ اوں لڑکی دیوانی دا قصہ سݨو۔ اور کہ ایں محابے متاں ساݙا بچپن ولے۔ ایں محابے متاں ساݙا بچپن ولے، پھلیں آلی اوں نانی دا قصہ سݨو۔ ایں محابے متاں ساݙا بچپن ولے، پھلیں آلی اوں نانی دا قصہ سݨو۔ اور کہ ہک دیوانی، شعر ݙیکھسو کہ ہک دیوانی دیوار اچ، ہک دیوانی دیوار اچ ہے آہدی کھڑی۔ ہک دیوانی دیوار اچ ہے آہدی کھڑی، آؤ ظلِ سبحانی دا قصہ سݨو۔ ہک دیوانی، ہک دیوانی دیوار اچ ہے آہدی کھڑی، آؤ ظلِ سبحانی دا قصہ سݨو۔ اور کہ مہانگے دور وچ سنگتاں ودھایاں ٹھیک نہیں ہوندیاں۔ مہانگے دور وچ سنگتاں، اے پچھوں والے نوجوانیں کوں متوجہ کریساں کہ میرے شعر سݨسو کہ مہانگے دور وچ سنگتاں ودھایاں ٹھیک نہیں ہوندیاں۔ تیکوں آہدا وی ہم پینگھاں پرایاں ٹھیک نہیں ہوندیاں۔ تیکوں آہدا وی ہم پینگھاں پرایاں ٹھیک نہیں ہوندیاں۔ اساں مجنوں دیوانے ہیں، مدامے توں ویرانے ہیں۔ اساں مجنوں دیوانے ہیں، مدامے توں ویرانے ہیں۔ اساں کھنڈر ہیں، کھنڈر دیاں کھدایاں ٹھیک نہیں ہوندیاں۔ مہربانی۔ کہ اساں کھنڈر ہیں، کھنڈر دیاں کھدایاں ٹھیک نہیں ہوندیاں۔ ویسے ہی کہ شعر ݙیکھسو کہ میݙے پیریں میݙے قد دا پچھاواں آئے تاں سوچا ہے۔ میݙے پیریں میݙی پڳ دا پچھاواں آئے تاں سوچا ہے، جݙاں سر تے ݙوپہر ہوون وݙایاں ٹھیک نہیں ہوندیاں۔ میݙے پیریں، میݙے پیریں میݙی پڳ دا پچھاواں آئے تاں سوچا ہے کہ جݙاں سر تے ݙوپہر ہوون وݙایاں ٹھیک نہیں ہوندیاں۔ اور میں دریا وچ وٹھوئیں کوں کڈھے ٻاہروں تاں آکھیا ہے۔ میں دریا وچ وٹھوئیں کوں کڈھے ٻاہروں تاں آکھیا ہے، چنڳایاں ٹھیک ہوندیاں ہن، چنڳایاں ٹھیک نہیں ہوندیاں۔ کہ میں دریا وچ وٹھوئیں کوں کڈھے ٻاہروں تاں آکھیا ہے، چنڳایاں ٹھیک ہوندیاں ہن، چنڳایاں ٹھیک نہیں ہوندیاں۔ اور توں لکھ واری رسیمیں کر، میں لکھ واری منا گھنساں۔ توں لکھ واری رسیمیں کر، میں لکھ واری منا گھنساں۔ رسیمیں ٹھیک ہوندے ہن، جدایاں ٹھیک نہیں ہوندیاں۔ اور میݙا مشکور پاڳل ہیں، ودا پیتاں پلیندا ہیں۔ میݙا مشکور پاڳل ہیں، ودا پیتاں پلیندا ہیں۔ بھلا تھیوی برے دور اچ بھلایاں ٹھیک نہیں ہوندیاں۔ اور میݙے پیریں، مہربانی، میݙے پیریں میݙی پڳ دا پچھاواں آئے تاں سوچا ہے۔ جݙاں سر تے ݙوپہر ہوون، وݙایاں ٹھیک نہیں ہوندیاں۔ اور کہ کوئی چنواتی چلہاݨے دی جلدی پئی اے۔ کوئی چنواتی چلہاݨے دی جلدی پئی اے، چندر کھلدا کھڑے، رات ڈھلدی پئی اے۔ اور ساݙے سر تے دسمبر وچھوڑے سکے، ساݙے پیریں تلے برف ٻلدی پئی اے۔ ساݙے سر تے دسمبر وچھوڑے سکے، ساݙے پیریں تلے برف ٻلدی پئی اے۔ اور کتنے پتھر ایندے منتظر ہن پئے، کتنے پتھر ایندے منتظر ہن پئے، کھٹا کھاسی جیڑھی ٻیر پھلدی پئی اے۔ کتنے پتھر ایندے منتظر ہن پئے، کھٹا کھاسی جیڑھی ٻیر پھلدی پئی اے۔ اور رزق پاݨی دے ٻاہروں انیسی ایکوں، رزق پاݨی دے ٻاہروں انیسی ایکوں، ماچھی کھلدا ٻیٹھے ݙور ہلدی پئی اے۔ اور کہ ڳادھی دا ہک پھیر ہے جیوݨ، توجہ چاہساں کہ ڳادھی دا ہک پھیر ہے جیوݨ، جیوݨ کھوہ دا پاݨی۔ ڳادھی دا ہک پھیر ہے جیوݨ، جیوݨ کھوہ دا پاݨی۔ ڳورے ݙاند دے ڳل اچ ڳانی، اکھیاں تے ہن کھوپے۔ ݙاند تاں ڄاٹا ݙاند ہوندے ہن، ݙاندیں نال وی دھوکے۔ مہربانی۔ کہ ڳورے ݙاند دے ڳل اچ ڳانی، اکھیاں تے ہن کھوپے۔ ݙاند تاں ڄاٹا ݙاند ہوندے ہن، ݙاندیں نال وی دھوکے۔ اور ڳورے ݙاند دے پیریں جھانجھر، ڳل وچ ڳیل پنجالی۔ ڳورے ݙاند دے پیریں جھانجھر، ڳل وچ ڳیل پنجالی۔ میں آکھیا ہا آپ توں ݙاڈھے، نال رکھے بھئی والی۔ ڳورے ݙاند دیاں رنگلیاں واڳاں، نک اچ نتھوں منڄ دیاں۔ اوکوں آکھو شہر کوں چھوڑے، خبراں لہوے سنڄ دیاں۔ اور ڳورا ݙاند تاں ٻڈھڑی بھوئیں کوں ہکے سنڳ تے چاوے۔ ڳورا ݙاند تاں ٻڈھڑی بھوئیں کوں ہکے سنڳ تے چاوے۔ وقت وٹاوے سال تے صدیاں، سنڳ نہ مول وٹاوے۔ مہربانی۔ کہ ڳادھی دا ہک پھیر ہے جیوݨ، جیوݨ کھوہ دا پاݨی۔ کہ بندہ تاں ہے بھرڄل وانگوں، کانجݨ چاتی کھڑے۔ مہربانی۔ بندہ تاں، مہربانی، کہ بندہ تاں ہے بھرڄل وانگوں، کانجݨ چاتی کھڑے۔ لٹھ دے نال ہن ار دے رشتے، چکل چلدا کھڑے۔ وقت دے ٹھاکݨ نال پٹیلا، ٻیڑ تے ٻدھیاں مالھیں۔ مالھیں نال ہن سلڑھے لوٹے، لوٹے نال جھلاراں۔ مر نہ پوواں جیکر ڳورے ݙاند کوں چھمکاں ماراں۔ مر نہ پوواں جیکر ڳورے ݙاند کوں چھمکاں ماراں۔ ڳادھی دا ہک پھیر ہے جیوݨ، جیوݨ کھوہ دا پاݨی۔